خليلا صحابن ڪنڌ لوڏيوسين، ها اسان چيوسين، وهو ڪذالڪ جيئن توهان هن جي تعريف ڪئي آ، مان محمد مڃان ٿو اهو اڄ حقدار. جيئن توهان موسيٰ عليه السلام لاء چيو آ، عيسيٰ عليه السلام جي لاء چيو آ، حضرت آدم عليه السلام جي لاء توهان چيو آ، واقعي ڀلي ڳالهه آ، ٻڌو ته سهي، الا وانا حبيب الله ولا فخر، پر رب جو مون کي پنهنجو محبوب چونڊيو آهي، پر ان جي مٿان مون کي وڏائي ناهي. سبحان الله. چئو سبحان الله، عبدالقادر چئو سبحان الله. سبحان الله. هڪڙو سر حبيب کي ڏيندي لڄ وران هجن جي سر گهڻا گهڻا واري واري وٺان خدا جو قسم اهڙو محبوب مليو آ جنهن جي لاء اڳيان به تعريف ڪندا وڃن پويان اچن اهي به تعريف ڪندا وڃن اهو منهنجو محبوب آ چئو سبحان الله. منهنجي ڪريم فرمايو انا حامل لواء الحمد يوم القيامة تحته آدم فمن دونه ولا فخر. منهنجو ڪريم فرمائي ٿو جو قيامت جي ڏينهن لواء حمد جو جهنڊو هوندو مان محمد ڪريم جي هٿ ۾ هوندو. جهنڊا ڇو ڪيا جهنڊي ڇو ڪئي اٿو بابا اسان نبيء کي اسان ڇو نه کڻون. چئو چئو سبحان الله سبحان الله. جهنڊو کڻڻ منهنجي محبوب جي سنت آ. چئو ملائڪن جي سنت آ. اما سائڻ فرمائي ٿي ورؤيا حديث آ نه ورؤيا امي التي رات حين وضعتني وقد خرج لها نور. فرمائي ٿي جڏهن محبوب کي محبوب جي جهوليء ۾ آيا ته ان جي نور جي صدقي مان شام ملڪ جا محلات ۽ ماڙيون. ۽ اما فرمائي ٿي مان ڏٺم ته ملائڪ لهي آيا انهن جي هٿن ۾ جهنڊا آهن، هڪڙي وري جهنڊو بيت الله تي هنيو، هڪڙو وري جهنڊو بيت المقدس تي هنيو، هڪڙو اچي جهنڊو منهنجي گهر تي هنيو. ان جي ڪري مولوي سجاد اوهان کي دعوت ڏيندو آهي ته جهنڊو پنهنجي گهر تي هڻ ته توکي هر ڪو ڏسڻ وارو اچڻ وڃڻ وارو چوي ته ڪفايت نه تون ميلادي آهين جهنڊو وڏو. چئو سبحان الله. ائين نه جهنڊو هڻبو ته خبر پوندي ته هي ميلاد وارن جو گهر آ، عاشقن جو گهر آ، محبوب جي غلامن جو گهر. جهنڊي وارو ٿي. هاڻي ڳالهه مان اها حديث توکي انهيء ڪري پڙهي آ ته توکي مان آخر ۾ ٻڌايان ته محبوب توکي اڪيلو جنت ۾ نه توکي گڏ وٺي ويندو. سبحان الله. ميلاد ڪرڻ واري جو انعام. چئو سبحان الله. منهنجو سهڻو محبوب فرمائي ٿو وانا اول من وانا اول شافع واول مشفع يوم القيامة ولا فخر. محبوب فرمائي ٿو پهرين پهرين شفاعت ڪندڙ مان محمد ڪريم هوندم. جيڪو دل جنهن جي دل گهري ٿي محبوب شفاعت ڪري اهو چوي سبحان الله. حديث پاڪ آ سائين منهنجو حديث پاڪ يدخل الجنة من امتي 70 الفا. يدخل الجنة من امتي 70 الفا. منهنجو محبوب ته فرمائي جيڪا مون کي رب امت ڏني ان ۾ 70,000 بغير حساب ڪتاب جي جنت ۾ ويندا. ڳالهه سمجهه ۾ آئي؟ گهڻا ماڻهو بغير حساب جي هن جي جنت ويندا؟ ابا بغير پيپرن ڏيڻ جي جو توکي ڪو ڊگري ڏي انجنيئرنگ جي ته ڇا ٿو سمجهي؟ ها جي هيڏو سارو اسان 80 سال جا گناهه اسان جيڪي کڻي ڪلهن تي کنيو گهمندا ٿا وتون، رب هن ميلاد جي صدقي توکي جو حساب به نه ته ائين جنت ۾ موڪلي ته ٻيو کپئي ڇا؟ ڇا کپئي؟ غلام نبي مهيسر ڇا چيو آ؟ اڄ تار مان ٻيڙو تريو، منهنجو مٺا تنهنجي ڪري غم درد ويا وارو وريو، منهنجا مٺا تنهنجي ڪري. شاهه بلاول. جي سخا حبشي مگر مولا گهريو منهنجا مٺا تنهنجي ڪري خدا جو قسم شان تان گهور وڃان قربان وڃان رنگ جو ڪاڙو غلام آ گهٽين ۾ ويچارو رهڻ وارو پر جڏهن محبوب جو غلام ٿيو آ عاشق ڇا ٿو چوي تجهي مجنون بلال عاشق ساتھ کس ڪيا نسبت ديوانا هي ليلا ڪا و ديوانا محمد ڪا. سبحان الله. محبوب محبوب چئو سبحان سبحان بلال پر رب جي ذات اهڙو شان وڌايو جو سوين سهڻا صحابي ها جليل القدر صحابي ها امير هيا محبوب فرمايس جيڪو محبوب سان نسبت رکندو آ نه ان کي ڀلي ڪهڙي به رنگ جو هجي چپڙا ٿلها هجن سانورو هجي تون بيت الله جي ڇت تي بيهه ڪاٿي بيهه دنيا ڏسي جيڪو محبوب سان چنبڙندو آ ته رب ان جو شان وڌائيندو. چئو سبحان سبحان. صحابن ڪنڊ ۾ ويهي چيو هي ڇا ٿو محبوب ڪري ماڻهو کلندا قميص ۽ ڪانيس بت ڪارو اٿس. الله جي ذات قرآن نازل ڪيو يا ايها الناس انا خلقناڪم من ذڪر و انثي شعوبا و قبائل لتعارفوا ان اڪرمڪم عند الله اتقاڪم. اي انسانو بيشڪ توهان مان الله تعالي ذات هڪڙي مرد ۽ هڪڙي عورت مان جيڪو آهي سو پيدا ڪيا آهن. جيڪي به انسان توهان کي انهيء مان الله تعالي ذات پيدا ڪيو آهي. ٻڌو توهان کي قومون ۽ قبيلا ڏناسي ان جي ڪري لتعارفوا تعارف هڪ ٻئي کي سڃاڻو. ان اڪرمڪم عند الله اتقاڪم رب وٽ ته عزت ان جي آهي جيڪو پرهيزگار ۽ متقي. ڪير آهي عزت وارو؟ جيڪو پرهيزگار آ، متقي آ، رب جي آڏو پنهنجو سر جهڪائيندو آ، رب کي راضي ڪندو آهي، رب جي سر کي پٺي نه ڏيندو آ، رب کي راضي ڪندو آهي. منهنجا ادا ان کان بعد ۾ آ سائين غلام نبي ميسر ڇا ٿو چوي؟ چئو سبحان الله. شاهه بلاول شاهه عطا وهو سخي تنهنجي سخا حبشي مگر مولا گهريو منهنجا مٺا تنهنجي ڪري غم درد ويو وارو وريو منهنجا مٺا تنهنجي ڪري. هي مصرعو جيڪو چوائيندو انشاء الله محبوب جي دامن ۾ توهان جو هٿ هوندو جنت ۾ جنت ويندو چئو سبحان الله. دامن سيد تنهنجو هجي ۽ هٿڙا مهيسر جا هجن. صحابيه نالو حضرت ظاهره زي زنجير الف ها را ظاهر سبزي پوکيندو آ ڪڏهن ڪريلا ڪڏهن توريون ڪڏهن ڪدو شريف ڪڏهن ڀينڊيون پوکيندو آ ٻهراڙيء ۾ آ جڏهن ڀينڊيون ڀاڄيون جڏهن چونڊي چونڊي ڌار ڪندو آ اڳ ۾ چوندو آ هي بابا پرينء لاء تحفو ڏئي ڪدو کڻي ته به چونڊي، وري جيڪڏهن توريون کڻي ته به چونڊي، محبوب وٽ اچي، محبوب هي هديو آ، محبوب قبول ڪن ۽ محبوب وري هن کي وري مديني جو پاڻي به ڏين، کاڌو به ڏين، هن کي ڪپڙا به ڏين، هن کي لٽا به ڏين. محبوب صاحبن کي فرمائي، ظاهر اسان جو ٻهراڙيء جو دوست آ، اسان ان جا شهر وارن. هڪڙو دفعو مديني جي مارڪيٽ آ، اتي هاڻي صاحب سبزي ٿو کپائي، جنهن سبزي کپائي ٿو ته هوڪو ٿو ڏئي، توريون وٺو، ڀينڊيون وٺو، ڪدو وٺو، ڪريلا وٺو، شمائل ترمذي جي حديث پاڪ آ ته محبوب ان جي پٺيان اچي اکين تي هٿ ڏنو. اي صحابي جا ڀاڳ! محبوب پڇا ڪئي، مان ڪير آهيان؟ اي هي صاحب خبر هئي ته اهڙا دنيا ۾ ڪنهن هٿ آهن ئي ڪونه. اهڙا نرم ملائم پنهنجي سيني کي محبوب جي پاڪ پٺيء کي پنهنجي محبوب جي سيني سان ملائي ڀاڪر پائيندو آيو ته هو صحابي چاهي پيو ته محبوب هٿ پري نه ڪري. صحابي هٿن تي هٿ ڏنا، محبوب واڪ لڳايو، هي اسان جو غلام آ، ڪو خريد ڪرڻ وارو آهي؟ صحابي عرض ٿو ڪري، سائين توهان جو غلام ڪوٺو آ، رقم هن جي ڪانه ٿيندي، ملهه نه ٿيندو، پر غلام نبي ميسر ڇا ٿو چوي؟ دامن سيد تنهنجو هجي ۽ هٿڙا مهيسر جا هجن، قبول پون هي کوٽا کرا، منهنجا مٺا تنهنجي ڪري اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. منهنجو محبوب ٿو فرمائي يدخل الجنت من امتي سبعون الفا، رب جي ذات بابرڪات 70,000 منهنجي امت مان بغير حساب ڪتاب جنت ۾ داخل فرمائيندو. صحابن کي جوش اچي ويو، محبوب جي رحمت اسان کي ويجهو آئي آ. آهسته ڪن قالوا زدنا، حبيب اڃا ٿورو انگ وڌاء، اڃا انگ وڌاء. رحم جو درياء آ، الله جو قرآن ٿو فرمائي ته ڪو سوال ڪري منهنجا مهون کي موٽائي ڏيڻ نه. صحابن سوال ڪيو، منهنجي مهو جان لڪل رجل، لڪل رجل سبعون الفا، منهنجي مهو فرمائي جيڪي 70,000 بغير حساب ڪتاب جي جنت ۾ داخل ٿيندا، انهن مان هڪ هڪ ڄڻو وري 70,000 بغير حساب ڪتاب جنت ۾ داخل ٿيندا. اگر فون ڪري استاد صدر کي فون ڪري سائين حساب ڪري ڏي، چيائين سائين 4 ارب 97 ڪروڙ. اڃا ڳالهه بند نه ٿي آهي، نه ٻڌو. وري صاحب قالوا زدنا، مهو اڃا انگ کي وڌاء. انهن کي خبر هئي ته محبوب اڄ رحمت ۾ آ، جوش ۾ آ، ڇو نه محبوب جي ذات بابرڪات اڃا اڳ وڌائيندا وڃن ته جيڪي گنهگار بدڪار آهيون سڀ جنت ۾ هلون. ته صحابن عرض ڪيو، محبوب واريء جي تڙي تي ويٺا ها، مٺ ڀري ۽ فرمايو ته جيڪا مان محمد ڪريم جي هٿ ۾ واريء جا ذرا آهن، اهڙيون ٻه مٺون ان رب ڪائنات جون، ايترا جيڪي ان مٺ ۾ ايندا سڀ بغير حساب ڪتاب. ابا ڳالهه وڻي وئي؟ هاڻي ٻڌو، هاڻي محبوب پنهنجي مسڪين کي وٺي آيو. پيارا دوستو، منهنجو ڪريم فرمائي ٿو، انا اول من يحرک لک الجنت فيفتح الله لي. محبوب ٿو فرمائي ته جنت جو دروازو بند هوندو، مان محمد وڃي دستڪ ڏيندس. ٺڪ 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 ٺڪ. ابا دروازي دستڪ ڏي پيا، کوليندو ڪير؟ مالڪ کوليندو آهي دروازو. ڳالهه ڇو ٿا چئو؟ ڏاڍا چئو سبحان الله، سبحان الله. دروازو ڪير کوليندو آهي؟ خان صاحب، مالڪ۔ هاڻي محبوب ٿو فرمائي، غريب ٿو فرمائي، فيفتح الله لي، پوء ٿو کولي الله منهنجي لاء۔ سبحان الله۔ پوء الله جي ذات پنهنجي قدرت ڪامله واري هٿ سان جنت جي دروازي کي کوليندو۔ چئو سبحان الله۔ جنت جي دروازي کي کوليندو۔ کولڻ کان بعد ۾ اب مسجد ۾ ڪو اذان چوندو آ، ڪڏهن در تي بيهي چيو ته گهٽيء وارن کي اچو اچو هيڏي اچو، نه چوندو آ نه؟ نه چوندو آ۔ ڇو؟ هاڻي هن پنهنجو فرض پورو ڪيو، پر هتي ٻي ڳالهه آ ته الله جي ذات جڏهن محبوب جي لاء لي، منهنجي لاء، رب جڏهن جنت جو دروازو کوليو ته محبوب کي فرمايو، محبوب فيدخلنيها ومعي فقراء المؤمنين، محبوب فرمايو مون کي چيو ويندو ته اي محبوب اچ هاڻي جنت تنهنجي لاء۔ محبوب فرمايو مون سان گڏ وري مسڪينن جي جماعت هوندي، مون سان گڏ مسڪينن جي جماعت هوندي۔ منهنجا ادا توکي منهنجي مٿان اهو ڪرم آ جو الله جي ذات توکي مون کي جيڪو محبوب ڏنو آ اهو رحمت للعالمين آهي۔ منهنجي محبوب جي ڀيڻ، نالو ڇا آهي؟ شيما رضي الله تعالٰي عنها۔ ٻي ڀيڻ آ، ان جو نالو انيسه آهي۔ محبوب جي ڀاء جو نالو حضرت عبدالله آهي ۽ محبوب جو رضائي پيء آ، ان جو نالو ابوالحارث آهي ۽ امڙ جيڪا رضائي ماء آ، ان جو نالو حليمه آهي۔ پنج ڄڻا گهر ۾ رهن ٿا۔ محبوب جڏهن اتي آيا ته محبوبن جي صدقي اتي گهر جا ڀاڳ کلي پيا۔ چئو سبحان الله۔ بس هاڻي هڪڙي آخري ڳالهه ته بي بي شيما رضي الله تعالٰي عنها جڏهن مڪي ۾ ٿي رهي ڳالهه ٻڌائين ته بدر جي جنگ لڳي، ڪئي سعد قبيلي جا ماڻهو گرفتار ٿي محبوبن ڪريمن وٽ قيد ٿيا. هاڻي جيڪي محبوبن ڪريمن وٽ قيد ٿيا انهن جي مٿان شرط رکيا ويا، يا ته توهان 10 ماڻهو پڙهايو يا هيترا پئسا کڻي اچو، انهيء کان بعد ۾ توهان آزاد آهيو. محبوب جو جيڪو فيصلو هوندو هو، اهو فيصلو ڪريم رب جو هوندو هو. اوهان ڳالهه ٻڌو، ڪئي محبوب وٽ پئسا کڻي آيا آزاد پيا ڪرائن. مڪي ۾ ڳالهه هلي، مڪي ۾ ڳالهه هلي، او منهنجا سهڻا محبوب! هي ته اسان ته غريب مسڪين آهيون ايترا پئسا ناهن. ڪن ڪهڙي حجت پئي ڪهڙي حجت پئي. بهرحال جڏهن اما شيما مڪي ۾ ٿي رهي ان کي خبر پئي ته اسان جي قبيلي جا 70 ماڻهو محبوبن وٽ قيد. پڇا ڪي ڪير آ جنهن مسلمانن جو نبي آ، ڇا نالو آهي جنهن ان جو نالو سهڻو محمد آهي. چئو سبحان الله. نام محمد ڪتنا ميٺا ميٺا لگتا هي. پيارا دوست منهنجو محبوب هاڻي جڏهن اما شيما ڳالهه ٻڌي اکين ۾ پاڻي اچي ويو، ننڍپڻ جي ڳالهه ياد آئي جڏهن محبوب کي ڪلهي تي کڻي کيڏائيندي هئي، چيائين هاڻي هيئن ڪيو قبيلي وارن کي پئسا گڏ نه ڪيو، توهان ڪو به حيلو بهانو نه ڪيو، رڳي مون کي وٺي هلو منهنجو ڀاء آ محمد ڪريم آ انهي کي هلي چوندس. اها ڀيڻ جيڪا هوندي آهي نه ڀيڻ، ان جو وري منظر ٻيو هوندو آهي. جڏهن ابو امان گذاري ويندا آهن نه، پوء ڀيڻ جڏهن ڏک ملندو آهي، درد ملندو آهي ته پوء وڏي ڀاء کي پنهنجو پيء جي جاء تي سمجهندي آهي. مغل فرمايو، جڏهن ڀيڻ اچي ۽ وڏو ڀاء جي مٿي تي هٿ رکندو آهي نه ته خدا جو قسم آهي ان جا اهي ايترا درجا وڌي ويندا آهن ڀاء جا، ڄڻ پيء ۽ ماء ڌيء جي ڪفالت ڪندا آهن، ايترو رب جي ذات ۾ گهڻي ان کي اجر عطا ٿيندو. چئو سبحان الله. جئين مديني شريف ۾ آئي، پڇا ڪيائين منهنجو محبوب ڪٿي آ؟ عورت هئي، چي ڪٿي آ سهڻو محمد ڪريم؟ صحابن عرض ڪيو مان چيو ڪير؟ چيائين توهان ڇڏي ڏيو. جيڪو محمد ڪريم اوهان جو نبي آ ان کي ٻڌايو ته اوهان جي ڀيڻ آئي آهي. مئل کي ٻڌايان، مئل چيو ڇا نالو آ؟ چيائين سائين شيما. مئو يڪدم اٿيا، پنهنجي ڀيڻ سان اچي مليا. مئو جي اکين ۾ لڙڪ ئي اچي ويا. مئل ڪريم فرمايو، منهنجي حجري جي اندر يمني چادر پئي آ، اها چادر کڻي ڪري ان جي مٿي تي ڍڪايو. ڍڪايائون، پوء ڀيڻ ٿي چوي، ڀاء، اهي ڏينهن ياد ٿي، جڏهن مان توکي پنهنجي اڱڻ ۾ ڪلهي تي ڦيرائيندي هيم. مون کي ياد آ، مان توکي لولي ڏيان هينئن ته چنڊ هيڏي ٿئي. حبيب، مان توکي هيڏي ڪيان ته چنڊ وڃي هيڏي اوڀر پيو وڃي. منهنجا محبوب فرمائن ٿا، اي شيما ڏي ته خبر، هاڻي ڪيئن توکي حالات آهن؟ ادا، اهي سڀ ڳالهيون بعد ۾، منهنجا ڪجهه عزيز قيد ٿي آيا آهن، اوهان جا شرط آهن، پر اسان وٽ پئسو ناهي، مسڪيني حال آ. بابو فرمائن ٿا، تون چوندي وڃ نالو کڻندي، مان محمد ڪريم هن کي آزاد ٿو ڪندو وڃان، مان ڄاڻيان ته منهنجو رب ڄاڻي منهنجي ڀيڻ نه. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين الله جي ذات منهنجو چوڻ اوهان جي ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول منظور فرمائي مون کي توهان بار بار ٻڌندا سائين مهمان آيو آهي هاڻي اهو چوندو ان کان شڪيل منگي ناز جو وارث شڪيل.